ها مزوري ته پئي ٿوري آ. جي ناظرين السلام عليڪم مان توهان جو پنهنجو صحافي پيٽو توهان ڏسي رهيا آهيو منهنجو ڀڳل ٽي وي چينل هن وقت اسان موجود آهيون هڪڙي هوٽل تي هي ٻئي مزور آهن ويچارا مون کي ذاتي طور خبر آهي ريڙهي هلائيندا آهن ۽ شهر ۾ اچي پنهنجو گذر سفر ڪندا آهن هن جو ڳوٺ جيڪو آهي سو شهر کان 15 ڪلو ميٽر پري آهي سائين توهان شهر ۾ ڪاروبار ڪيو ٿا توهان کي ڪيئن لڳي ٿو؟ انٽرويو ڏيوس انٽرويو وٺڻ آيو ٿي. سائين صحافي آهيان مان هي ڪيمرا لڳل آهي سامهون سائين. سائين اسان غريب آهيون اسان کي راشن کپي اسان جيڪو آهي سو مزوري نٿا ڪري سگهون مزوري ٿوري ملي ٿي 400-500 ۾ اسان جو گهر نٿو هلي سائين. سائين توهان گورنمينٽ کي ڇا ٿا چوڻ چاهيو؟ گورنمينٽ اسان جي لاء ڪجهه جيڪو آهي اقدامات ڪري تاڪه معني اسان جيئن سڪون سان کائي پي سگهون. جي دوستو چون ٿا سڪون سان کائي پي سگهون ۽ هي هوٽل تمام مشهور هوٽل آ سيواڻي هوٽل تمام بهترين هن جا جيڪي کاڌا ۽ ماني ڏسو ٿا تمام وڏي ماني هوندي آ ٻين هوٽلن تي ننڍڙي ماني هوندي آ ۽ هن جي جيڪا ٽيسٽ هوندي آ اها به اعليٰ قسم جي ٽيسٽ هوندي آ جنهن جي ڪا ڪو مثال ئي ڪونهي. هيڏي ڪاڏي دٻدٻا ڪئي ٿي. ڪيمرا هلندي. سائين ڪيمرا ته هلي ٿي پر ٿورڙو هيڏي سائين مزور ماڻهو سائين. بلڪل. مان گورنمينٽ کي اها ئي گذارش ڪندم ته جيڪو راشن آ اهو سستو ڪيو وڃي، کاڌي پيتي جون جيڪي شيون آهن اهي سستيون ڪيون وڃن تاڪه هي غريب پنهنجو گذر سفر ڪرن ۽ پنهنجو پيٽ ڀري سگهن. هلي ٿي سائين ڪيمرا هلي ٿي. بابا تو جو ڏي ٺاهه ڪئي آ اسان پاڻ هتي مل تي ڪمائڻ آيا آهيون. ڪيمرا هلي ٿي صحافي پيٽو. صحافي ته تون ٿئين پليٽ نيئي سڄي. سائين هن هوٽل جي جيڪا ڀاڄي آهي نه يقين ڪيو ناظرين تمام بهترين هن هوٽل جو ذائقو تمام بهترين ڀاڄي آهي. هي جيڪو غريب ڪيمرا مين آهي منهنجو الله سائين هن کي خوش ۽ آباد رکي. انٽرويو جي ٽائيم به ڇو آهي لعنت. سائين هيڏي سائين ٻيا به هوٽل تي ويٺا اٿو سائين اسان جو اٽو کٽل آ نه ڏيو اٽي ڪو اسان کي بس اسان کي بک تي ته نه ماريو. توهان روز گهڻو ڪمائيندا آهيو سائين؟ ٻوٽي ته نه کڻ. هي ٽيسٽ ڪري ڏسون ته هن جي چڪن ٻوٽي ڪيئن آهي توهان مزوري گهڻي ڪمائيندا آهيو؟ سائين 250. نه ڳالهائيس. توهان ٻئي ڀائي آهيو؟ توهان سائين ڇا ڳالهائڻ؟ مان نه ڳالهائيندم ادا. نه ڳالهائيندو؟ جي ناظرين. هو جيئن ڳالهائي به اٿو کائي به اٿو کائي وٺ تون به. ناظرين هي جيڪو همراهه آ مون کي اڻپڙهيل لڳي ٿو سائين تمام سلجهيل لڳي ٿو سائين توهان اهو ٻڌايو ته توهان کي ٻار گهڻا آهن؟ الله جي مهرباني سائين 4-5 آهن. پڙهن نٿا نه؟ نه ڳالهائي کائي وئي. اسان وٽ اسڪول ڪونهي ڪا سهولت اهڙي ڪونهي سائين جو ٻال پڙهايون. ناظرين ڪهڙو صاحب ٿين تون. ناظرين هنن جو مطالبو آهي ته اسان جي ڳوٺ ۾ اسڪول ڪونهي اسان کي اسڪول ڏنو وڃي تاڪه جيئن اسان جا ٻار پڙهي سگهن. سولو شاٽ ڪر منهنجو سنڌ گورنمينٽ کي سائين مراد علي شاهه کي آصف زرداري کي بلاول ڀٽي کي اها گذارش آهي ته هن غريبن جي لاء ڪجهه ڪيو. هن کي کارايو. اسان جي ڳڻتي ته هن کي کارايو. ٿورو به ڇولا ڏسان شڪايت آئي آ هن هوٽل جي ڇولن ۾ شڪايت آ مرغي ڀلي ٿس. سائين پوء هوڏي وڃي ديڳڙن ۾ چيڪ ڪيو نه هوڏي منهن هڻو نه. پوء مان صاحب ته هوٽل وارا ابا هن کي ته وٺي وڃو ها هوڏي انٽرويو هوڏي به ٿيندو آ. هوڏي ٿيندو آ. هوڏي به ٿيندو آ. سائين. جي ناظرين هن جا جيڪي سلاد آ تمام بهترين آ هاڻي هلون ٿا اسان اڳتي. پليٽ هيڏي رک. چيو مان به صحيح مان نه ڳالهاء نه ڳالهاء هن کي. هو پاڻ معني ڳالهائي به پيو صحافي به هيو. اهڙن صحافين ته ڪم وڃايو آهي نه. هاڻي مان چيو من ڪجهه ڪو راشن باشن ملي مزور آهون غريب آهون مان کي ڪهڙي خبر جو هي انهي صحافين مون ناهي. ها هي پليٽ ڏس هي راشن ڏنو. ماما هوٽل وارا اڄو ڪڏي ڀائي ڏي ته گريبي ووبا مزور آهون روز کائيندا آهون اچي. ها هاڻي گريبي ڏي هن کي. گورنمينٽ کي چئون ٿا ٿورو گران ڳالهائينداسين. جي اسلام عليڪم دوستو مان توهان جو پنهنجو ماسات کيرو ۽ مون سان گڏ آهي لياقت لاشاري. هوڏي ٻڌاء نه مان کي ڇو ٿو ٻڌائين. لياقت علي لاشاري. ۽ اسان سان گڏ آهي حبدار پريمي. حبدار پريمي ۽ عرف گونگو. گونگو. ته دوستو اڄ الحمدلله 2026 جو تقريبن ٻيو يا ٽيون ڏينهن آهي ۽ اسان 2026 ۾ به دوست ائين ئي گڏ آهيون ۽ 2025 ۾ به ائين گڏ هياسين ۽ 2025 ۾ اسان کي هڪڙي ڀڳل موٽر سائيڪل هوندي هئي جنهن تي چڙهي ويڊيو وغيره ٺاهيندا هياسين ۽ توهان فالوورن جي مهرباني سان توهان فالوورن جي دعا سان ۽ 2026 ۾ اسان وري هي ڳاڙهي ڪار ورتي آ. ٿورو کنڊي لڳي ٿي تون سنا تو کا اهو ٿيندو ته ڪم ڪار ٿيندو. 10 15000 خرچ اٿس يا 20000 پوء اوڪي ٿي ويندي. اهي به اهي تعاون ڪندا اتان ٺهي ايندا 10 15000. بابا ڏسندڙن جو ته تعاون هميشه مون سان هوندو ئي هوندو آهي نه. توهان جي مهرباني آهي. سو ويڊيو ٺاهڻ جو هي هڪڙو ئي مقصد هيو ته اسان جا ڪافي دوست جيڪي سنڌ، پاڪستان ۽ ٻاهرين ملڪ خاص طور انڊيا کان به اسان جا ڪافي ديوان دوست آهن جيڪي اسان کي ڪمينٽ به ڪندا آهن سپورٽ به ڪندا آهن. خاص ڪري اسان جو پري پيارو دوست آهي دليپ ڪمار عرف پپو مانڌاڻي انهي جي مهرباني آ ۽ ان سان گڏ گڏ ڀاء وحدو وحدو ديوان اسان کي ڏسندو آهي انڊيا کان ان جي مهرباني ٻيو بابو جي بابو ديوان آ مڪيش آ گنيش آ ڌرمينڌر آ ڪافي ديوان تقريبن پوري فيملي به اسان سان ديوان جي رابطو ڪندي آ الله سائين ان کي خوش ۽ آباد رکي اسان جون امڙيون ڀينريون جيڪي اسان کي ڏسنديون آهن سو ڪافي دوست چوندا آهن ته لياقت لاشاري تنهنجي ويڊيون ۾ گهٽ اچي ٿو ته لياقت لاشاري وري پنهنجي ڪاروبار جي حساب سان ڪٿي مصروف به هيو هاڻي وري مهينو ڏيڍ ٿيو آهي گڏ آهي ته اسان سان روز هن جا ويڊيو اچن ٿا ۽ سڀني جي مهرباني جيڪي پاڪستان جا فالوور آهن يا سعودي دبئي آمريڪا مليشيا جتي جتي به پوري دنيا ۾ اسان کي ڏسن ٿا سڀن جي مهرباني ۽ 2026 جو جيڪو هي نئون سال آ انهي جي به اسان جي پوري ٽيم جي طرفان توهان کي مبارڪ واڌايون ۽ سدا خوش هجو آباد هجو ائين ئي اسان سان پيار ڪندا رهو اسان جي سپورٽ ڪندا رهو ۽ مان هر ويڊيو ۾ خاص طور تي اهو به پيغام ڏيندو آهيان ته ڪنهن دوست وٽ ڪو اهڙو موضوع ڪو اهڙو ويڊيو ڪا صلاح ڪو سباب اسان کي جيڪڏهن ڏيڻ چاهين ٿا ته ڪمينٽ ۾ به اسان کي صلاح مشورو ڏئي سگهو ٿا ۽ ان کان علاوه اسڪرين تي مان نمبر به ڏيندو آهيان ڪڏهن ڪڏهن ڪنهن ويڊيو ۾ ۽ هن ويڊيو ۾ ته خاص ڏيڻو پوندو. ها ڏيڻو پوندو بلڪل. الله سائين توهان کي خوش آباد رکي. هي منهنجو پيارو دوست آ انتهائي دوست آ مون کي مامي مير کان وڌيڪ پيارو گونگي کان وڌيڪ پاريو بودو کان وڌيڪ پيارو الله سائين هن ۾ هر خوبي رکي آ ڇو جو مان جتي به هوندو آهيان ڪنهن به هوٽل تي کائڻ پيئڻ ٿيندو آ ڇا به ٿيندو آ. اهو هن کان کائيندو آ مان. سمجهي ويو وڏو هوشيار ماڻهو آ هميشه بل هي ڀريندو آ ۽ وري وري خوش نصيبي آهيان ته اسان جي هلندڙ ولاگ ۾ اسان جي ٺل جي تمام مشهور شخصيت سيد زوار علي شاهه تمام سٺو فنڪار آ ۽ ان ٻه ٽن ويڊين ۾ مون سان ڪم به ڪيو آ سائين به سامهون ويٺو آ چانهه پيندو ٿورو اوڏي به حال وال ٿي وڃي ۽ ان سان گڏو گڏ اسان جو ٻيو پري پيارو دوست الطاف ميمڻ صاحب اهو به اسان سان ويڊين ۾ گڏ هوندو آ اهو به سائين سان گڏ ويٺو آ. الله سائين انهن کي خوش ۽ آباد رکي. هاڻي اڄ ڏسون ٿا ته هوڏو الطاف ميمڻ آ، سيد زوار علي شاهه هيڏو ڀاء لياقت آ، هي ته گونگو هي ته گونگو آ مولائي. ها نه گونگا؟ هاڻي ڏسون هن ٽنهي مان اسان جي ٽن آفن جو بل ڪير ٿو ڀري. مان کي اميد آ ته سائين بل ڀريندو لائق آ. سائين مجاهد آ مرشد آ پر ميمڻ ۾ وڏو آسرو آ. دوستو ڪمينٽ ڪري ٻڌايو ته اسان ٽنهي مان بل ڪير ڀريندو. مهرباني.